کنفرانس در مقر اروپایی ملل متحد. التزامات سازمان ملل در قبال ساکنان لیبرتی، ضرورت اجرای قوانین و کنوانسیون‌های بین المللی و سپردن جنایتکاران به دادگاه‌های بین المللی. وحشت و سراسیمگی رژیم آخوندی از افشای سایت اتمی و به کلی سری لویزان 3 و برملا شدن جزئیات جدید درباره غنی‌سازی اورانیوم. فراخوان فوری و مجدد مقاومت به بازرسی بین المللی از لویزان 3. دست و پا زدن فاشیسم دینی در تله اتمی پس از برملا شدن فریبکاری‌های اتمی در گهگوهه مذاکرات. نایب رئیس کمیسیون امنیت ملی و سیاست خارجی مجلس رژیم: بسیار زشت است که این گروه مرجع اطلاعات فوق سری نظام برای آمریکا باشند. آمریکایی‌ها باید عاقلانه‌تر رفتار کنند. گزارش سالانه عفو بین‌الملل درباره روند رو به افزایش اعدام‌ها در ایران و نقض شدید حقوق بشر توسط رژیم آخوندی. زوزه‌های امام جمعه خامنه‌ای در تهران در حراس از عواقب مذاکرات و تن دادن رژیم به تعطیلی سایت‌های اتمی. باید مسئله عرض می‌شود آب سنگین عراق، هم عدم تعطیلی فوردو، هم تأمین نیازهای ما در غنی‌سازی بر حسب تشخیص کارشناسان داخلی ما و هم حفظ رهاوردی که در این مدت از غنی‌سازی داشتیم اینا رو به کشور دیگر منتقل نکنند، این خواست عموم مردم ماست که این مسئله هسته‌ای نه عنوان ملی پیدا کرده است که عنوان اعتقادی است و ملت ما به کمتر از اون به هرگز رضا نخواهد داد. هشدار سناتور جان مک‌کین، رئیس کمیته نیروهای مسلح سنای آمریکا، به دخالت‌های رژیم در کشورهای منطقه و فراخوان به مقابله با دخالت‌های رژیم آخوندی در عراق. گزارش رویتر درباره شبه نظامیان خامنه‌ای در عراق. فرمانده شبه نظامیان خراسانی گفت گروهان‌های این شبه نظامیان در سال 2013 به دستور خامنه‌ای تشکیل شد تا در سوریه و سپس در عراق بجنگند. و مقاومت مردمی و تظاهرات گسترده در شهرهای جنوب یمن علیه کودتای شبه نظامیان وابسته به رژیم و حمایت از رئیس جمهور قانونی یمن. فراخوان به پاکسازی شهرها از حضور حوثی‌ها. فرانس در مقر اروپایی ملل متحد. التزامات سازمان ملل در قبال ساکنان لیبرتی. فوریه 2015. فراخوان به ملل متحد و کمیساریای عالی پناهندگان. خاتمه دادن فوری به محاصره لیبرتی، به ویژه محاصره ضد انسانی پزشکی و تضمین تمامی حقوق بنیادین اشرفی ها. Bonjour à tout le monde. Au nom des organisations qui ont convoqué cette table ronde, je vous donne la bienvenue qui porte donc sur l'accès à la médecine et aux médicaments dans le camp de Liberty près de l'aéroport de Bagdad. Pourquoi cette question particulière? Dans les faits, toutes ces personnes se trouvaient autrefois au nord-est de Bagdad, à Camp Ashraf. Et à partir du moment où l'administration américaine s'est retirée d'Irak et que les nouvelles autorités irakiennes ont pris le pouvoir, ont tout fait pour vider ces personnes du camp
d'Ashraf et ont été transférés de force sous la contrainte donc dans Camp Liberty qui était la base américaine à côté de l'aéroport de Bagdad. Depuis, ces gens sont soumis à un blocus de la part des autorités irakiennes qui contrôlent le camp et ce blocus inclut également les infrastructures d'Ashraf, c'est-à-dire que dans le camp d'Ashraf, ces personnes avaient à la disposition des infrastructures médicales, y compris un bloc opératoire, qu'ils ont demandé de pouvoir transférer à Camp Liberty à Bagdad, mais que les autorités irakiennes ont refusé. Donc, toutes les infrastructures médicales sont restées à Camp Ashraf, et donc, les requérants d'asile qui se trouvent à Camp Liberty n'ont pas accès, comme ils le devraient, selon les obligations du droit international, y compris le droit international humanitaire, aux soins et aux médicaments. Alors, pour traiter de ce sujet particulier, dans le cadre du Forum social des Nations Unies qui se tient ici au Palais des Nations Unies à Genève ces jours-ci, et on va commencer par M. Pierre Galland. Vous avez la parole. Merci M. le Président. Mesdames, Messieurs, simplement ce que je voudrais vous dire, c'est que non seulement je préside donc cette association, cette Fédération humaniste européenne, elle regroupe 52 associations et elle est aujourd'hui, elle vient de recevoir le statut ECOSOC, donc nous entendons évidemment être présents au sein des Nations Unies et de faire entendre la voix des humanistes en Europe, surtout lorsqu'il s'agit des droits de l'homme. Et je pense qu'il y a là un problème majeur qui fait que souvent des gens sont marginalisés dans le monde et c'est le cas avec nos amis du camp de Liberty en Irak. Je pense qu'elle a une responsabilité américaine importante, c'est ce qu'il faut commencer à dire, parce que si les Américains ont permis ce déplacement, eh bien c'est eux qui ont aussi la responsabilité de l'état dans lequel se trouvent les populations aujourd'hui à l'intérieur des camps. Et en fait, l'Europe s'est dégagée de ses responsabilités aussi. Je pense donc que nous avons en commun une responsabilité de voir comment nous pouvons assurer la protection de ces gens, exiger que les normes internationales soient respectées en particulier, exiger également que ce que vient de dire le Président en matière de soins en particulier, lorsqu'on sait ce qu'était la qualité des soins, et d'autres en parleront mieux que moi puisqu'ils ont visité les lieux, visité les hôpitaux, quand on sait quelle était la qualité des soins qui étaient organisés et comment ces soins étaient même, j'ai entendu, bénéficier aux populations avoisinantes, je voudrais échanger avec vous quelles sont les possibilités que nous pourrions avoir de faire en sorte que, un, l'ONU remplisse ses obligations, que le HCR remplisse ses obligations, que l'Union européenne remplisse ses obligations et que le gouvernement irakien aujourd'hui, le nouveau gouvernement, eh bien je pense que c'est le moment à partir de cette enceinte de lancer un appel à ce nouveau gouvernement pour qu'il remplisse lui-même ses obligations et que le nouveau haut commissaire aux droits de l'homme qui siège ici à Genève, eh bien que ce nouveau responsable soit capable de se pencher sur le problème de ces réfugiés du camp de Liberty. Je crois que c'est notre appel commun qui doit être entendu, c'est la voix des associations qui ont le souci du respect des droits des gens et des droits humains dans leur fondation, dans leur fondement. Eh bien, c'est à ce titre-là que je m'exprime ici. Bonjour, merci beaucoup à tous. Et puisque on l'a dit, c'est tout à fait vrai. Et je rêve du jour où je serai invité à témoigner à la Cour internationale pour juger des crimes qui sont commis depuis 2003 et qui sont toujours commis sur le sol irakien. J'y étais plusieurs fois. La dernière fois était en effet en décembre de l'année passée. J'étais la plupart du temps en tant que député européen. J'étais au sud de l'Irak. J'étais au nord. J'étais à l'ouest. J'étais à l'est. J'étais à Ashraf. Et la seule chose que j'ai vue en Irak qui fonctionnait, c'était Ashraf. Ça fonctionnait de tous les points de vue. Et notamment en termes médicaux. Et c'est vrai
que en 2004, je me souviens de voir la queue des voisins irakiens qui demandaient de l'aide à l'hôpital des Moudjahidines du peuple qui étaient là, parce qu'ils savaient que c'était la seule façon à se faire soigner. Tout le monde était très, très, très satisfait des Moudjahidines du peuple. La seule chose que j'ai vue qui fonctionnait exemplairement, c'était Ashraf. Et ce témoignage, je le répéterai tous les fois qui seront nécessaires. Et c'est un crime, ce qui était fait. C'est un crime d'avoir défendu, avoir expulsé les réfugiés de Ashraf à Liberty, d'un côté, et d'autre côté, leur avoir défendu de ramener leur équipement, qui était un équipement de pointe. Et donc, c'est un crime contre l'humanité, ce qu'on assiste à Liberty. Et il faut l'arrêter. Il faut que l'Occident change de politique. On ne peut pas continuer comme ça. Merci. Oui, merci, Monsieur le Président. Mesdames et Messieurs, en tant qu'ancien parlementaire fédéral et président du Conseil municipal de la ville de Genève, mais surtout en tant qu'actuel député au Grand Conseil genevois, et malheureusement je vous quitterai tout à l'heure parce que nous sommes en session actuellement depuis hier, mais surtout en tant que médecin de santé publique, je suis bouleversé et révolté d'apprendre les décès successifs des résidents réfugiés du camp Liberty par le manque délibéré et programmé des soins. Le blocus médical se poursuit avec le lot d'obstacles et l'accès aux soins des réfugiés. Résidents réfugiés, je crois qu'il faut les appeler comme ça systématiquement parce qu'ils doivent avoir ce statut très clair et reconnu, ont des droits fondamentaux tels que l'accès aux médecins et à la médecine, la confidentialité des relations médecin-patient et le droit des patients d'avoir un interprète et d'être accompagnés par des infirmières en cas de besoin, notamment lors des déplacements. Le droit à la santé comme d'autres droits humains est au-dessus du statut juridique de ces individus et a été reconnu internationalement. En ce sens, nous appelons les Nations Unies, les USA et la communauté européenne à prendre des mesures immédiates pour mettre fin à ce blocus, notamment médical, et assurer la sécurité du camp Liberty, ainsi qu'agir en toute urgence pour faire libérer, rappelons-le, les 7 otages, dont 6 femmes capturées par les forces irakiennes. Je vous salue, résidents réfugiés du camp Liberty, et je vous assure de tout notre soutien. Mes pensées en tant que médecin vont aux malades qui souffrent et qui sont privés des soins indispensables. Mes pensées vont aussi aux familles de ces blessés et aux familles qui ont perdu, de manière programmée, l'une ou l'un des leurs, par un blocus médical odieux. Espérons qu'un jour, et ça a été dit tout à l'heure, l'histoire et des tribunaux spécifiques jugeront ces bourreaux et leurs chefs. Je vous remercie. Chers collègues, mesdames, messieurs, les décès de Ali Salari le 4 février au camp Liberty et les décès des 23 autres personnes suite au manque des soins médicaux est pas seulement préoccupant, elle démontre un manque de solidarité internationale et de solidarité politique. Alors, comme vous le savez, le deuxième cycle de l'examen périodique universel sur l'Irak et sur l'Iran a eu lieu le mois d'octobre-novembre dernier. Quelles sont les autres avenues internationales pour exposer les violations des droits humains au Camp Liberty? Comme vous le savez peut-être, le comité des droits de l'homme, l'Iran et l'Irak, tous les deux, sont états partis au pacte relatif aux droits civils et politiques, ils sont états partis au pacte relatif aux droits économiques, sociaux et culturels. Donc il y a cette procédure d'examen périodique devant les comités des traités, aussi devant les comités contre la torture, etc. Moi, en tant que membre de comme expert indépendant, alors nous avons les procédures spéciales du Conseil de droits de l'homme et nous avons l'opportunité de recevoir
des requêtes, de recevoir des communications. Et je vous assure que plusieurs entre nous, nous suivons la situation au Camp Liberty de près. Et il y a, comme vous pouvez imaginer, vous pouvez envoyer davantage de communications au groupe de travail sur les détentions arbitraires, aux rapporteurs sur les exécutions extrajudiciales et arbitraires, aux rapporteurs sur la santé. Il y a un nouveau rapporteur sur la santé et je crois que tous ces dossiers seraient quelque chose d'approprié pour présenter aux procédure spéciale du Conseil. Je vous rappelle, bien sûr, la base normative, elle est là. J'ai mentionné le pacte des droits civils et politiques, la Convention pour les droits de l'enfant, la Convention contre la torture, et je me permets de citer très brièvement du document, c'est l'observation générale numéro 14 du comité des droits relatifs aux droits économiques, socioculturels. Et c'est en ce qui concerne le blocus, le paragraphe 41 de cette observation générale est clair. Les États devraient en toutes circonstances s'abstenir d'imposer un embargo ou des mesures restrictives sur l'approvisionnement un médicament et matériel médical, les fournitures de biens de ce type ne devraient jamais servir d'instrument de pression politique ou économique, etc. Les mécanismes sont là et les normes sont là. Hélas, il manque évidemment la volonté politique des grands, y compris de mon propre État des nationalités, les États-Unis d'Amérique, qui ont une responsabilité primordiale pour les résidents d'Ashraf, c'est-à-dire pour les résidents du camp Liberty. Alors, je peux vous assurer de la solidarité de mes collègues rapporteurs spéciaux avec vous. وحشت و سراسیمگی دیکتاتوری آخوندی از افشای سایت اتمی و به کلی سری لویزان 3 و برملا شدن جزئیات جدید درباره غنیسازی اورانیوم. فراخوان فوری و مجدد مقاومت به بازرسی بین المللی از سایت مخفی لویزان 3. دست و پا زدن فاشیسم دینی در تله اتمی پس از برملا شدن فریبکاری های اتمی در بحبوحه مذاکرات. نایب رئیس کمیسیون امنیت ملی و سیاست خارجی مجلس رژیم. بسیار زشت است که این گروه مرجع اطلاعات فوق سری نظام برای آمریکا باشند. آمریکایی ها باید عاقلانه تر رفتار کنند. لویزان 3 سایت، this new site that we are making revelations today. به دنبال افشای سایت لویزان 3 از سوی مقاومت ایران که فاشیسم دینی حاکم بر ایران سالها آن را مخفی نگاه داشته بود، سردمداران رژیم آخوندی به وحشت افتاده و به شدت از عواقب فاش شدن یک مرکز جدید غنی‌سازی اورانیوم نگران هستند.
زیرا دیگر برای هیچ کس تردیدی نمانده است که این رژیم نه تنها NPT، قرارداد منع گسترش سلاح‌های هسته‌ای و قطعنامه‌های شورای امنیت ملل متحد را مستمراً نقض کرده، بلکه توافق آذر ماه 1392 ژنو و طرح مشترک عمل را هم در تمام این مدت زیر پا گذاشته است. زمانی که روز یکشنبه سوم اسفند دفتر شورای ملی مقاومت ایران در آمریکا اعلام کرد، در یک کنفرانس مطبوعاتی در روز سه‌شنبه پنجم اسفند برنامه مخفی موازی هسته‌ای رژیم ایران را افشا خواهد کرد، روحانی رئیس جمهور این رژیم روز دوشنبه شتاب زده اعلام کرد، این که میگویند در مسائل هسته‌ای مخفی کاری کرده ایم یک دروغ بزرگ است. اما پس از کنفرانس مطبوعاتی دفتر شورا در آمریکا، رژیم که در برابر یک عمل انجام شده قرار گرفته بود، به جای پاسخ به یک سوال بسیار ساده و پاسخ به اینکه سایت لویزان سه چیست و رژیم در آنجا چه می کند و مخصوصاً به جای دعوت از بازرسان آژانس برای بازدید از این سایت، در حضیض درمانده به فحاشی، سفسطه و دروغ پردازی بیدنده و ترمز متوسل شد، غافل از اینکه تحقیقات چند ساله مجاهدین و کمیسیون امنیت و ضد تروریسم و کمیسیون تحقیقات دفاعی و استراتژیک شورای ملی مقاومت ایران در مورد این سایت به آن اندازه جامع و حاوی جزئیات است که با این دجالگری ها نمی تواند این فضاحت را علاج کند. نماینده رژیم آخوندی در نیویورک در همین رابطه اعلام کرد جای تأسف است که روزنامه واشنگتن پست ادعاهای دروغ و تکراری یک گروهک تروریستی که ماهیت ضد انسانی آن برای همگان به ویژه افکار عمومی آمریکا آشکار بوده و جعلی بودن ادعاهای قبلی این گروهک پس از مدتی روشن شده را منتشر کرده است. همان گونه که در گزارش‌های آژانس بین‌المللی انرژی اتمی تصریح شده، همکاری‌های بین جمهوری اسلامی ایران و آژانس در سطح خوبی ادامه دارد و ایران به تعهدات و مسئولیت‌های خود در چارچوب NPT پایبند است. فارس، خبرگزاری سپاه پاسداران، 6 اسفند. نماینده رژیم آخوندی در حالی به آژانس استناد می‌کرد که چند روز قبل از آن آژانس در گزارش رسمی خود از عدم همکاری رژیم در پاسخ به سوالات این آژانس بر اساس توافقات قبلی به شدت ابراز نگرانی کرده بود. پاسدار منصور حقیقت‌پور، نایب رئیس کمیسیون امنیت ملی و سیاست خارجی مجلس رژیم نیز در روز ششم اسفند گفت بسیار زشت است که سازمان مجاهدین بخواهد مرجع ارائه اطلاعات فوق سری نظام ایران برای آمریکایی ها باشد. آنها باید عاقلانه تر رفتار کنند، نه اینکه با طناب مجاهدین به چاه بروند. نشریه داخلی معاونت سیاسی سپاه پاسداران رژیم ولایت فقیه در همین روز نوشت به احتمال قوی تر این اقدام مجاهدین از طرف صهیونیست ها سرچشمه می گیرد و در شرایطی که مقامات تصمیم گیر آمریکا توجه چندانی به نگرانی صهیونیست ها ندارند، با دادن اسناد جعلی به مجاهدین آنها را در این راستا فعال کردند. اما وقتی که این دجالگری ها و دروغ پردازی ها چاره ساز نشد، رژیم آخوندی به یک حربه جدید متوسل شد و مزدورانش را به صحنه فرستاد تا مدعی شود درب ضد تشعشعی که در کنفرانس مطبوعاتی روز سه‌شنبه نشان داده شده مربوط به یک شرکت تولید کننده دربهای نسوز به نام GMP است. خبرگزاری حکومتی ایرنا روز هفتم اسفند به نقل از یکی از سایت‌های وابسته به رژیم نوشت در عکس مرتبط ادعا شده بود که درب گاف صندوقی و ضد انفجاری مربوط به این سایت است. این عکس محصول یک شرکت تولید کننده دربهای نسوز به نام GMP است که بر روی سایت آن قابل دیدن و جنس آن فولاد ضد زنگ است، در حالی که درب مورد اشاره منافقین برای تونل‌های تأسیسات اتمی
برای جلوگیری از نشت مواد و پرتوهای هسته‌ای باید از جنس سرب باشد. همزمان لابی و مزدوران رژیم در آمریکا نیز در همین رابطه برای مخدوش جلوه دادن این افشاگری بزرگ به جنجال و هوچیگری پرداختند. دفتر نمایندگی شورای ملی مقاومت ایران در آمریکا هوچیگری و نعل وارونه زدن‌های رژیم و ایادیان را که شیوه شناخته شده آخوندهاست به تمسخر گرفت و طی اطلاعی برای مطبوعات آمریکا نکات زیر را در مورد شرکت جی ام پی فاش کرد. 1. شرکت جی ام پی که رژیم آخوندی می‌خواهد آن را تولید کننده درب نسوز معرفی کند، یک شرکت وابسته به رژیم ایران است که کارش ساختن درب‌های سنگین ضد انفجار، ضد اشعه، ضد گلوله می‌باشد و مشتری‌های آن ارگان‌های نظامی، وزارت دفاع، وزارت اطلاعات، سازمان انرژی اتمی و شرکت نفت و گاز هستند. 2. این شرکت برای انبارهای اسلحه ارگانهای حکومتی مانند وزارت اطلاعات درب درست می کند. برخی از این دربها برای ترددهای انفرادی و برخی برای تردد خودرو می باشد. 3. این شرکت در سال گذشته برای شرکت پارس گرما وابسته به وزارت دفاع در گچساران دربهای ضد انفجار ساخته است. شرکت پارس گرما پیش از این از سوی مقاومت ایران افشا شده و دستندرکار ساختن شماری تونل برای سازمان هوا و فضای سپاه پاسداران، تولید کننده موشک و همچنین برای تأسیسات اتمی رژیم است. 4. در سال 2004 شرکت کالا الکتریک 4 در مشابه به جی ام پی سفارش داد. طرف حساب کالا الکتریک در کمپانی جی ام پی فردی بود به نام شهبازیان که دوست فرخ اسفندیاری مدیر کل جی ام پی است. در آن زمان قیمت ساخت هر در حدود 30,000 دلار بود و ساخت آن 3 ماه به طول انجامید. ابعاد این درها 3x3 و قطر آن 40 سانتی‌متر و وزن هر یک 8 تن می باشد. 5. این درها از 2 ورق فولادی قطور تشکیل شده که در وسط آنها یک لایه سرب قرار دارد که مانع عبور اشعه می شود. این درها بر اساس سفارش ساخته می شود و اطلاعات آن نیز محرمان است. کیفیت قطعات با سفارش دهنده چک می شود. بخشی از قطعات از خارج وارد می شود. مدیران جی ام پی حاضر نشدند جزئیات ساخت در لویزان 3 را حتی به مدیران مهندسی وزارت دفاع بگویند. 6. همکنون 3 سند از مراودات این شرکت با وزارت دفاع در اختیار مقاومت ایران است. یکی از این اسناد مربوط به توضیحات و محاسبات دربهای ضد اشعه می باشد. بخشی از جزوه معرفی در ضد اشعه روی سایت گذاشته شده است که هیچ کودکی را نمی فریبد. 7. جی ام پی در توضیحات مربوط به در ضد اشعه که از جمله در لویزان 3 نصب کرده نوشته است که این درها برای مراکز تأسیسات هسته‌ای و اتمی و کاربردهای نظامی در سیستم هسته‌ای و لیزر مورد استفاده قرار می‌گیرد. روی سایت شرکت قسمت کاربردهای نظامی در سیستم هسته‌ای و لیزر حذف شده است. 8. در این سند آمده است این کالا با قرار گرفتن در رده محصولاتی که احتمالاً مورد استفاده در برنامه انرژی هسته‌ای قرار خواهد گرفت شامل تحریم بوده و امکان تأمین آن از خارج کشور عملاً امکان پذیر نبوده و واردات آن به دلیل بالا بودن قیمت تمام شده حدود 4 برابر قیمت تولید این شرکت با همان کیفیت صرفه اقتصادی ندارد. روشن است که جی ام پی به خوبی نسبت به کاربرد این دربها در تأسیسات هسته‌ای اشراف دارد. 9. USA Today در شماره امروز خود نوشته است که سایت جی ام پی عکس در استفاده شده در لویزان 3 را در تاریخ 12 فوریه روی سایت خود گذاشته است. این در حالی است که این عکس به همراه چند عکس دیگر از درهای ساخته شده توسط این شرکت در 29 دسامبر 2014 یعنی 45 روز قبل از این تاریخ
در اختیار مقاومت ایران قرار داشته و بنابراین ادعای کارگزاران و عوامل رژیم مصرفی جز برای خود آنها و طرف حسابهای ویژه رژیم ندارد. نمایندگی شورای ملی مقاومت ایران در آمریکا بار دیگر تأکید کرده است که این تشبثات زبونانه هیچ کمکی به رژیم ایران برای فرار از عواقب یکی از بزرگترین مخفی‌کاری‌ها و فریبکاری‌هایش که امروز توسط مقاومت ایران برملا شده نمی‌کند. به خصوص که جزئیات بیشتری درباره لویزان سه که در اختیار مجاهدین و مقاومت ایران قرار دارد که جایی برای هیچ گونه ماسمالی کردن از جانب هیچ کس باقی نمی‌گذارد. مقاومت ایران از آژانس بین المللی انرژی اتمی و کشورهای پنج به علاوه یک به خصوص دولت آمریکا خواستار آن است که بازرسان ملل متحد بلا فاصله و قبل از اینکه رژیم ایران مانند لویزان شیان آثار جرم خود را پاکسازی کند به بازرسی از این سایت اقدام کند. در غیر این صورت ادامه مذاکره با این رژیم و هر گونه توافق با آن به معنی پذیرش فریبکاری‌های آن و بازگذاشتن در برای دستیابی به سلاح اتمی از سوی پدرخوانده و بانکدار مرکزی تروریسم بین المللی است. با سلام حضور شما هموطنان عزیز و بینندگان گرامی، توجه شما را به ادامه خبرهای این ساعت از سیمای آزادی تلویزیون ملی ایران جلب می‌کنیم. سازمان عفو بین‌الملل گزارش سالانه خود درباره وضعیت حقوق بشر در جهان را منتشر کرد. بخشی از این گزارش درباره نقض فاحش حقوق بشر در ایران تحت حاکمیت رژیم آخوندی است. توجه شما را به گزارشی در این باره جلب می‌کنیم. عفو بین‌الملل در گزارش سالانه خود که در 9 فصل تنظیم شده درباره نقض حقوق بشر توسط رژیم آخوندی نوشته است. مقام‌های رژیم ایران آزادی بیان، انجمن‌ها و گردهمایی‌ها را محدود کردند. دستگیری، بازداشت و تحت تعقیب قرار دادن اقلیت‌ها و فعالین حقوق زنان، روزنامه‌نگاران، مدافعان حقوق بشر و دیگر مخالفین در دادگاه‌های غیرعادلانه اجرا می‌شود. شکنجه و دیگر بدرفتاری ها کماکان رایج است، ولی عوامل رژیم ایران در این امر مسئولیت دارند. زنان و اقلیت های قومی و مذهبی با تبعیض شدید در قانون و در عمل روبرو بودند. بر اساس گزارش ها اجرای احکام شلاق و قطع عضو ادامه دارد و برخی از این موارد در ملأ عام صورت گرفته است. شمار زیاد اعدام ها همچنان ادامه دارد و از جمله زندانیان زیر 18 سال در میان اعدام شدگان دیده می شوند و قضات همچنان احکام سنگسار صادر می کنند. عفو بین‌الملل در گزارش سالانه خود یادآوری می کند شورای حقوق بشر ملل متحد دستور کار گزارشگر ویژه سازمان ملل حول وضعیت حقوق بشر در ایران را از اوائل سال تجدید کرد، اما مقامات رژیم ایران کماکان از دیدار وی و سایر متخصصان شورای حقوق بشر ملل متحد از ایران جلوگیری می کنند. در شهریور و مهر ماه شورای حقوق بشر ملل متحد پرونده حقوق بشر در ایران را تحت پروسه بازبینی دوره‌ای ملل متحد مورد بررسی قرار داد. شورا وضعیت خطیر حقوق بشر در ایران را بررسی کرد و متذکر شد که مقامات رژیم ایران از اجرای توصیه‌های صورت گرفته تا جلسه شورای حقوق بشر ملل متحد در مارس 2015 خودداری کردند. عفو بین‌الملل در بخش مجازات اعدام می‌نویسد سال 2014 شاهد حجم بالای اعدام‌ها بوده است که بعضی از اعدام‌ها در ملأ عام صورت گرفته است.
در بسیاری از پرونده‌ها دادگاه‌ها بعد از روندی که بر اساس احترام به استانداردهای دادگاه عادلانه نبوده است، حکم اعدام صادر می‌کنند که بر اساس شواهد و اعترافاتی است که به وسیله شکنجه و دیگر بدرفتاری‌ها صورت گرفته است و بازداشتگان اغلب از دسترسی به وکیل در خلال محاکمات محروم بودند. عفو بین‌الملل در گزارش سالانه خود درباره وضعیت حقوق بشر در ایران تحت حاکمیت آخوندها به سانسور مطبوعات و اینترنت و دستگیری و شکنجه روزنامه‌نگاران و به بلاگ نویسان اشاره می‌کند و می‌افزاید: در سال گذشته مقامات به هدف قرار دادن روزنامه‌نگاران ادامه دادند. روزنامه‌نگاران با دستگیری، بازداشت، زندان و شلاق به خاطر گزارشات انتقادی از مقامات دولت روبرو بودند. فعالین اینترنتی نیز با تعقیب قضایی مواجه بودند. در ماه مه یک دادگاه انقلاب در تهران 8 تن را به اتهامات من جمله اهانت به مقدسات دینی و اهانت به مقامات برای گذاشتن نوشته در فیسبوک، آنها را به زندان از 7 تا 20 سال محکوم کردند. در گزارش سالانه عفو بین‌الملل درباره سانسور در ایران تحت حاکمیت آخوندها آمده است: هرچند که ولی فقیه و حسن روحانی و دیگر مقامات ارشد همگی از ارتباطات اجتماعی اینترنتی مانند فیسبوک، توییتر و اینستاگرام برای ارتباطات استفاده می کنند، اما مقامات رژیم ایران به فیلتر کردن سایت های اینچنینی ادامه دادند. در مهر ماه یک مقام ارشد قضایه به وزارت اطلاعات و تکنولوژی اطلاعات دستور داد تا سایت های اجتماعی را بلوکه و به طور مؤثری محتوای آن را کنترل کنند. گزارش سالانه عفو بین‌الملل همچنین به جنبش های اجتماعی برای مقابله با جنایت اسیدپاشی اشاره کرد و نوشته است: در آبان ماه مقامات در شهرهای تهران و اصفهان تظاهر کنندگانی که خواهان پایان دادن به خشونت علیه زنان در جریان حملات اسیدپاشی در اصفهان بودند را دستگیر کردند. حداقل 4 روزنامه‌نگار نیز در ارتباط با پوشش دادن به حملات اسیدپاشی دستگیر شدند. به ادامه خبرها توجه فرمایید. آخوند روحانی در پایان سفر خود به قم طی یک کنفرانس خبری نگرانی خود را از استمرار تحریم ها ابراز کرد و نیاز داره که دولت از همه توانش استفاده کنه. ما امیدواریم این که قیمت نفت کاهش پیدا کرده یا هنوز در تحریم هستیم اینا مؤثر نباشه، ما بتونیم با امکانات موجود کمک بکنیم. البته یکی از مسائل مهم ما هم مسئله هسته‌ای هم هست. هسته‌ای به این معنا مهمه که ما باید در این مذاکرات بهانه رو از دست دشمن بگیریم، یا به تعبیر مقام معظم رهبری حربه رو از دست دشمن بگیریم. دشمن یه شمشیری دست گرفته تو تاریکی، ای داره این شمشیری میچرخونه و معلومه این شمشیر برای به یک کسی هم ممکنه است. ما میخواییم این شمشیر از دستش بگیریم. همین کل مذاکرات هسته‌ای اساسش اینه، ما میخواییم حربه تحریم رو از دست دشمن بگیریم. آمریکا یا به هر حال در مذاکره خب طرفی هستن که همه این مشکلات رو عمدتاً اونا درست کردن و به وجود آوردن. آخوند صدیقی امام جمعه موقت خامنه‌ای در تهران از مواضع اخیر آخوند روحانی در قم در حمایت از ادامه فعالیت‌های اتمی و رفع کامل تحریم‌های بین‌المللی حمایت کرد و ضمن رد طرح انتقال مواد غنی‌سازی شده به خارج، خواستار ادامه کار تأسیسات اتمی رژیم از جمله عراق و فردو شد. باید مسئله عرض می شود آب سنگین عراق، هم عدم تعطیلی فردو، هم تأمین نیازهای ما در غنی‌سازی بر حسب تشخیص کارشناسان داخلی ما و هم حفظ رهاوردی که در این مدت از غنی‌سازی داشتیم اینا رو به کشور دیگر منتقل نکنند، این خواست عموم مردم ماست که این مسئله هسته‌ای نه عنوان ملی پیدا کرده است که عنوان اعتقادی است
و ملت ما به کمتر از اون به هرگز رضا نخواهد داد. به گفته جیمز کلاپر، مدیر جامعه اطلاعاتی آمریکا، حملات سایبری که توسط رژیم‌های مثل رژیم ایران صورت می‌گیرد، تهدیدی جدی برای جهان است. وی که در جلسه کمیته اطلاعات سنا سخن می‌گفت، افزود: اگرچه در سال 2014 جهان شاهد بیشترین شمار آوارگان جنگی از جنگ جهانی دوم به این طرف بوده است، اما اکنون تهدیدهای سایبری تهدیدی جدی‌تر برای حال و آینده است. جیمز کلاپر افزود: تهدیدهای سایبری جدی است. با توجه به انگیزه های مجرمانه هکرها و افراطی ها در کشورهای برخوردار از این توانایی مثل رژیم ایران، روسیه، چین و کره شمالی که دشمنان بالقوه ما هستند، در صورتی که بخواهند می توانند به ما آسیبی بسیار جدی وارد آورند. سناتور جان مکین، رئیس کمیته نیروهای مسلح سنای آمریکا، در نشست کمیته اطلاعاتی سنا بنیادگرایی افراطی تحت نام اسلام را بزرگترین تهدید جهان دانست. وی افزود: رژیم ایران همچنان به گسترش بدخواهانه دخالت خود در منطقه ادامه می‌دهد و با استفاده از دست نشاندگان خود در لبنان، سوریه، عراق، سودان، بحرین و غزه به این دخالت‌ها مشغول است. به گفته سناتور مکین، حضور و دخالت رژیم ایران در عراق یک تهدید بالقوه برای سیاست‌های آمریکاست. پاسدار فدوی، فرمانده نیروی دریایی سپاه پاسداران، وحشت رژیم آخوندی را از حضور ناوهای آمریکایی در خلیج فارس ابراز کرد. مسلماً نه تنها ما حضور ناوهای آمریکایی در خلیج فارس را یک عبور بی‌ضرر نمی‌دانیم، بلکه به صورت مسلم شر مطلق می‌دانیم. چرا که حضور ناوهای آمریکایی در اینجا ناامنی رو برای همه دنیا به وجود میاره. یادمون نرفته در سالهای 66 و 67 حضور آمریکا در خلیج فارس ناامنی رو به 8 برابر افزایش داد. به گزارش خبرگزاری رویتر، دادگاهی در امارات متحده عربی 6 تن از متهمان رو بودن عباس یزدانپناه، شریک سابق مهدی هاشمی، را به حبس ابد محکوم کرد. وی در جریان این گروگانگیری کشته می شود. 3 تن از متهمان هم اکنون در ایران به سر می برند. روبوده شدن یزدانپناه در روز 4 تیر ماه سال 1392 درست در همان روزی صورت گرفت که وی در ارتباط با پرونده کرسنت برای دیوان داوری لاهه از طریق دوربین ویدئویی شهادت داده بود. رژیم آخوندی سحرگاه روز 7 اسفند یک زندانی کرد به نام زاهد میرزایی را در زندان مرکزی سنندج اعدام کرد. او اهل شهرستان دیواندره بود. دشخیمان آخوندی خانواده او را تهدید کردند تا اطلاعاتی از جزئیات اعدام فرزندشان منتشر نکنند. طی روزهای هفته گذشته حداقل 35 تن توسط دشخیمان خامنه‌ای در شهرهای شیراز، بم، بندرعباس، رشت، عراق، طبس، خرم‌آباد، کرمانشاه و سنندج اعدام شدند. خبرهایی از عراق و منطقه. دکتر ناجی المیزان از رهبران فراکسیون کرامه متعلق به نیروهای سنی درباره دخالت‌های مستمر رژیم ایران در عراق و جنایت‌های شبه نظامیان در استان‌های سنی نشین و به ویژه در استان‌های صلاح الدین و دیالی به تلویزیون تغییر گفت: این اولین بار نیست که رژیم ایران توسط قاسم سلیمانی وارد عراق می شود. 2 ماه پیش در یکی از این سلسله دخالت‌ها در عملیات شبه نظامیان، قاسم سلیمانی هدف قرار گرفت و مجروح شد و بیش از 42 تن از نیروهای اعزامی رژیم ایران به عراق از خلبان تا فرمانده شبه نظامیان کشته شدند. این نماینده پارلمان عراق افزود: رژیم ایران به صورت آشکار در عراق دخالت می کند و این دخالت از چشم هیچ کسی پنهان نیست. در حال حاضر رژیم ایران یک جاده نظامی ایجاد کرده است که تهران را به سامرا وصل می کند و در همین رابطه هم اکنون یک توطئه پاکسازی مذهبی و فرقه‌ای در این مناطق در جریان است. سرکرده شبه نظامیان موسوم به خراسانی در مصاحبه با رویتر گفت: گروهان‌های این شبه نظامیان در سال 2013 به دستور خامنه‌ای تشکیل شد تا در سوریه و سپس در عراق بجنگند. علی یاسری گفت:
عملیات این گروهان‌ها تحت نظر پاسدار حمید تقوی در سوریه و عراق اداره می‌شد. به افزود وجود پاسدار تقوی که در دیماه امسال در عراق کشته شد، باعث تقویت این شبه نظامیان شد. رویتر از قول یکی از مسئولین بلندپایه اتحاد ملی شامل فراکسیون‌های شیعی گفت گروهان‌های خراسانی از شبه نظامیان مسلح دستساز رژیم ایران هستند و مستقیماً از تهران دستور می‌گیرند. فعالان سوری در شهر حما در مرکز سوریه فاش ساختند ساختمان مرکز تحقیقات علمی در شرق این شهر به مقر بزرگ سپاه پاسداران رژیم ایران برای طراحی نظامی و آموزش نظامیان اسد و شبه نظامیان و اداره عملیات نظامی تبدیل شده است. این مرکز دومین مرکز بزرگ از مقرهای سپاه پاسداران رژیم ایران در سوریه است. مزدوران رژیم از این مرکز همچنین روستاها و مناطق مسکونی اطراف آن را به طور مستمر گروه باران می کنند. شورای امنیت ملل متحد بحران انسانی در سوریه را مورد بحث قرار داد. کشورهای عضو شورای امنیت استفاده رژیم سوریه از بشکه های انفجاری در بمباران مناطق مسکونی و کشتار غیرنظامیان را محکوم کردند. در همین حال آنتونیو گوترز کمیسر عالی پناهندگان سازمان ملل متحد گفت بحران پناهندگان سوری به نقطه عطف خطرناکی رسیده و به بدترین بحران انسانی عصر حاضر تبدیل شده است. وی از کشورهای عرب و از اروپایی‌ها خواست میزان بیشتری از پناهندگان سوری را بپذیرند و به آنها کمک کنند. ائتلاف ملی سوریه اعلام کرد برکناری اسد شرط اصلی ائتلاف برای وارد شدن به هر راه حل سیاسی است. سالم المسلط سخنگوی ائتلاف ملی سوریه تاکید کرد این شرط قبل از هر چیز خواست اساسی خلق سوریه است که در این مسیر همه چیز خود را فدا کرده است. آخرین خبر این ساعت، عبدالرب منصور هادی رئیس جمهور یمن با جمال بن عمر نماینده سازمان ملل و رهبران احزاب اصلی این کشور در عدن به منظور تعیین چارچوبی برای خارج کردن یمن از بنبست موجود دیدار و گفتگو کرد. جمال بن عمر گفت مرجع گفتگوها بین طرفهای سیاسی در یمن تغییر نکرده و بر اساس ابتکار خلیجی نتایج گفتگوهای ملی و قطعنامه‌های شورای امنیت خواهد بود. به گزارش تلویزیون الجزیره مردم شهرهای البیضا در بخش میانی یمن و زمار در جنوب این کشور در تظاهرات بی سابقه به خیابان‌ها ریختند و با محکومیت کودتاگران حوثی از عبدالرب منصور هادی به عنوان رئیس جمهور مشروع یمن خواستند شهرهایشان را از شبه نظامیان حوثی پاکسازی کنند. از سوی دیگر عربستان سعودی و قطر در اقدامی تحقیرآمیز علیه شبه نظامیان حوثی که کنترل پایتخت در صنعا را به دست گرفتند سفارتخانه‌های خود را از صنعا به عدن منتقل کردند. بینندگان گرامی به پایان خبرهای این ساعت رسیدیم. تا بخش بعدی خبر همه شما را به خدای بزرگ می‌سپاریم. موفق و پیروز باشید. دو فیلم با یه بلیت دیگه قدیمی شده. الان تو نظام ولایت با یه بلیت میشه 5 تا فیلم دید. باور نمی کنید؟ بفرمایید. بودو بودو که الان فیلم شروع میشه. امروز همه تمامبندی های پنجگانه نیروی دریایی سپاه پاسداران انقلاب اسلامی، تمامبندی شناوری، تمامبندی موشک های ساحل و دریا، تمامبندی هوا دریا، تمامبندی پهباد و تمامبندی نیروهای ویژه و تکاور در عرصه‌های مختلف به نمایش در اومد. آقا این رزمایش بود یا حراجی بهاره؟ لااقل دو تا از تمامندیاشو نگه می‌داشت تا دشمنا رو سورپریز کنه. آقا مگه چه خبر شده که ولی فقیه اینجوری آتیش زده به مالش؟ رئیس مجلس شورای اسلامی که از نزدیک به نظاره قدرت نمایی فرزندان سپاهی ملت نشسته بود گفت کشورهای قدرتمند بدانند که با افزایش ناو
توان تغییر شرایط منطقه را نخواهند داشت. با عملیاتی شدن این موشک ها حالا دیگر کشتی های پهن پیکر هم از تیررس سرسخت ترین مردان دریا ایمن نیستند. پس قضیه ناب و این صحبت هاست، یعنی میخواهید از دشمن های نظام زرچش بگیرید؟ خب حالا یکی بگه ببینم برگ آس عظما تو این رزمایش چی بوده؟ بینندگان عزیز، ما روی یکی از ناوهای هواپیمابر امریکایی هستیم، البته ماکتش. در نهمین رزمایش پیامبر اعظم برا بچه‌های سپاه برنامه خاصی برای این ناو دارن. این ماکتی است که تقریبا هم اندازه شناور واقعی آن است. بله، اومدی راه بریم معلق زدی که بعد این همه داد و قال و عربده کشی تازه ماکت درست کردی؟ به پای او نچای با این اقتداره، کل تمامندی ها همین بود درست کردن ماکت. شاید 10% توانایی های سپاه اسلام هست. این فناوری ها و تمامندی ها رو باید به اضافه اون تجربیات و تمامندی های زمان جنگ بکنه که اصلا قابل مقایسه نیست و بسیار فناوری های پیشرفته و بالایی هست. باشه بابا، اصلا شما هیولا، شما گودزیلا، اصلا آخر اقتدار. حالا بذار ببینم شیطان بزرگ از دیدن این جنگولک بازی ها چقدر وحشت کرده، حتما الان طرف حسابا قبض رو شدن. ایران دست به انجام یک سری بازی های مفصل و بسیار نامانوس جنگی زده است. تلویزیون دولتی ایران روز چهارشنبه این تصاویر را به نمایش گذاشت که در آن قایق‌های مسلح تندرو در حرکت به سمت یک ناو هواپیمابر آمریکا در خلیج فارس هستند. البته این تنها یک ماکت است و سپس آن را منفجر می‌کنند. این اولین باری است که ایران از ماکت یک چنین هدف برجسته‌ای در جریان یک مانور دریایی استفاده می‌کند. خبرگزاری فارس ایران گفت این شناور به همان مقیاس ساخته شده و مجهز به موشک بود. سخنگوی نیروی دریایی آمریکا آن را معادل یک مجموعه فیلم هالیوودی نامید. زکی اینم که نترسیده که به رزمایش اقتدار علیگدا میگه هالیوود. آقا اگه اینطوریه پس این همه شلنگ تخته دریایی و هوایی و زمینی واسه چی بود؟ اگه آمریکا رو نترسونده پس به چه درد میخوره؟ اینجاست که با یه موشکافی مختصر میشه فهمید که همه این شاخشونه کشیدنهای دوغکی واسه دل دادن به بسیجی های دل واپسه. میخوان دمدمای ضرب الاجل با این کارا نشتی نظامو بگیرن، خبر ندارن که کار از این کارا گذشته. نه آب رفته رو به جوی برمیگردونه، نه تلسم شکسته بند میخوره. موشکا